اوئے ہوئے ہوئے۔ لڑائی ہے جی، لڑائی، لڑائی۔ اوئے، اوئے، اوئے۔ چلو، سارے چلو، تنگ نہ کرو، چلو۔ کھسکو اتھوں۔ او جاؤ نا، جاؤ نا، مارسے نا۔ چلو جاؤ، جاؤ۔ اسی میں بھائی، اتھاں جلو، اتھاں جلو، پتھر لگی جاسی، کھلی جاسی۔ تے میں نا اندر آئی جاؤ، نا پرکار لگی جاسی سرے کی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں حسن اور تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل اور فیس بک پیج چکسواری ٹی وی آفیشل۔ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ باقی جناب سین کچھ ہے کہ ہائے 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 ہائے، چیک کری سکنے ہو جیڑی سردی ہے وہ اج بھی کافی زیادہ ہے۔ جدوں نا 2024 سٹارٹ ہویا وا، اساں سورج چاچے تے کدھرے چھپی گئے نو جناب، باہر نکلنے نا ہی نہیں گھننے پے۔ کدے کدھرے نکلنے، ذرا ایک شکل دسنے اپنی، مڑی پھر کدھرے چھپی لکی جانے لگا۔ انہاں کوئی سردی لگن لگی ہے، کوئی رضائیاں چ کمبلاں چ بڑے ہوئے۔ تے باقی جناب، تساں نا بہت بہت شکریہ جیڑا تساں اپنا قیمتی ٹائم کڈی تے اساں نے ولاگ تکنے ہو، ٹھیک ہے، اور اساں سپورٹ کرنے ہو۔ تے خاص کر جیڑے اساں نے اوورسیز ہن، یقین کرو کہ اساں جیڑے ماڑی جی آڈینس ہے تقریباً 70% جیڑی ہے نا، او یو کے تو بندے تکنے، انگلینڈ تو، ٹھیک ہے۔ تے بہت بہت شکریہ تساں نا، خاص کر تساں نا کہ جیڑے تساں اتنا پیار دینے ہو، ٹھیک ہے۔ تے باقی جناب، موسم تے اج جیڑا نا بڑا ٹھنڈا ہوئے، سو سردی تے کافی زیادہ ہوئے۔ ویسے تے میں ٹوپی لگی ہونی ہے، پر اج میں لائی ہے، ٹھیک ہے، ہن جائی لائی گھنساں، کیونکہ سردی ہے جیڑی او کافی زیادہ ہے۔ کہ جیڑے جیڑے بھینے بھرا چینل پر نویں آئے ہو، اور چینل کی سبسکرائب کری گھنو، اس نے بیل آئیکن لازمی پریس کریا کرو، تاکہ اساں جیڑی بھی نویں ویڈیو اپلوڈ کراں، اس نا نوٹیفیکیشن سب تو پہلے تساں تک پہنچی جائے۔ تے باقی شروع کرنے آں اج نا مزیدار جا ولاگ۔ ہاں جی جناب، اساں نے ایک بہت ہی پیارے دوست، ویورز، راجہ وسیم جنجوا، کوٹلی آزاد کشمیر نال انہاں نا تعلق ہے۔ تے انہاں نا برتھ ڈے سی 2 دن پہلے، ٹھیک ہے۔ تے معذرت، میں تساں کی وش نہ کری سکیا، مصروف ساں، نال پتہ ہی کونی سی یہ لگا۔ سو پھر میں سٹیٹس تکیا، تساں نا پتہ لگا کہ تساں نا برتھ ڈے سی۔ تے جناب، بہت بہت ہیپی برتھ ڈے، تساں کی لکھ لکھ مبارکاں ہون۔ تے اللہ تعالیٰ تساں کی ہمیشہ خوش رکھن، ہنستا مسکراتا رکھن۔ تے باقی جناب، سین کچھ ہے کہ چیک کری سکنے ہو کہ اس ٹائم جناب اپنی چھتا پر موجود ہاں اور سردی کافی ہے۔ میں نا کی نا جلیا جا چکسواری بازار، ٹھیک ہے، اور نال تساں کی بھی دسنا ہے کہ جیڑا اساں نا اج دن ہے، اے کیہا جا گزرسی ہے۔ تساں جلنے چکسواری بازار، اس جلی تے پھر تساں ملاقات کرنے ہیں۔ 1 hour later. اوئے، صدام صاحب، اوئے، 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 اوئے۔ یہ کشمیر کا ایریا ہے۔ اوئے، اوئے، اوئے۔ نہ، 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 مارنا نہیں، مارنا نہیں، مارنا نہیں۔ اوئے، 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 اوئے۔ یہ کشمیر۔ یہ ڈیڑھ چھ، ڈیڑھ چھ، ڈیڑھ چھ کنی۔ صدام جی بچے، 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 بچے۔ وہ بچے، لالا فاروق بچے، لالا فاروق بچے۔ اس نے لالا فاروق کی نہ مارے۔ کیا آیا جی؟ صدام صاحب؟ یہ زلزلہ آیا ہے ایک بہت بڑا۔ اوئے، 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 اوئے۔ طوفان آیا ہے۔ اٹھ چے، اٹھ چے مارن لگا اس نے۔ اوئے ہوئے۔ تے کیا ہے، وہ آئی گئے۔ یہ مارن لگا۔ اوئے، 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 اوئے۔ نہ، نہ۔ اوئے، اوئے، اوئے۔ لڑائی ہے جی، لڑائی، لڑائی، لڑائی۔ آئی، اوئے، اوئے۔ ویڈیو بنا۔ یہ وہ مار رہے ہیں۔ اوئے، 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 اوئے۔ لڑائی، لڑائی ہے جی، لڑائی ہے جی۔ بس بچو، بچو۔ صدام صاحب، ایک کم خطرہ ہے، می لگنا ڈر۔ میں جلدی جلدی، جلدی جلدی استاد رساں تے کوئی نان لان لگے، نان لان تے جلاں جناب دکانا پر جلی کوئی نان شان کھاں جلی نال پیاں چاہ۔ اتھے کھلنا خطرے تو خالی نہیں ہے، دیکھو عوام کتنی کٹھی ہوئی گئی ہے۔ صدام صاحب، بڑے میں نا اندر آئی جاؤ، نا پٹکار لگی اس سرے کی۔ صدام کتھوں آنساں پھر موڑی تے؟ ہویا کیا ہے؟ ایک باری پتھر مارے پیرے۔ کیا آیا؟ کیا آیا؟ کسی پتھر لگا؟ او، پہلے پہ پاگل آئے ہوئے، کسی کام کر رہا ہے۔ او، ایک بندہ آیا تھا، پتھر آئی، اپنے چاہے پیرے جیڑا رکی گیا نا، آئی آ نسی ہوئے۔ بچی گیا؟ ہاں، نسی گیا پھر۔ نہ، نہ، دوا بندے سے پتھر لگا، بچی گیا؟ ہاں، وہ کون ہی والا پیرے چلے گیا بس۔ اللہ، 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 پھر خیر۔ بچی تے گیا، بچی تے گیا، جنہاں نے پتھر ماریا بھائی۔ بھائی، وہ پہلے پنچر والے نہیں ہے نا؟ جی، جی۔ وہ تو نہیں ہے۔ او سی چپیڑ مارے، رونے لگا سی، آئی یار۔ اوئے، اوئے، بھائی رونا۔ اے رونے۔ بچے کی چپیڑ ماری ہے نا، رون پے۔ یہ نا، اوئے۔ غلط بات ہے۔ چلو جی، اللہ تعالیٰ انہاں کی صحت دین، دعا کری سکنے آں۔ آمین۔ باقی ساں نان شان ریڈی رن، کیوں لاؤں جی صدام صاحب؟ ہائے، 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 ہائے۔ یہ آلو والے نان ہیں، نہیں یہ گل ہے؟ جی، بالکل۔ مرچاں والے، بغیر مرچاں تو؟ مرچاں والے۔ مرچاں والے کم کدوں شروع کیتے؟ اے، وہی ہے نا، بچپن تو۔ بچپن تو؟ جی۔ اللہ، بچپن سے آلو والے نان کھانے رہے ہو، پکانے رہے ہو؟ کھانے رہے ہیں۔ اللہ، کھانے رہے ہو، پھر صحیح ہے، پھر صحیح ہے۔ تو باقی نان شان تیار ہوئے، پھر جلدی تکنے اگے جناب، کیا کچھ سین بنا ہے۔ یار، باہر نے تقریباً ڈر لگی گیا۔ اوئے، نسو، نسو، سارے جلو، سارے جلو، تنگ نہ کرو، چلو۔ کس کو اتھوں؟ اوئے، او مارسے، او لے جلو تھے۔ او دیکھو، او ٹمار نہ ہوتے کہ۔ نکے، اتھوں جلو ادھر، چلو۔ جان چھوڑو، جان چھوڑو انہاں نے۔ او جاؤ نا، جاؤ نا، مارسے نا۔ چلو، جاؤ، جاؤ۔ اسی میں بھائی، اتھوں جلو، اتھوں جلو، پتھر لگی ہے، سر کھلی جاسی۔ اس کو۔ جناب، نکے نکے بھائی ہوراں بڑا تنگ کرنے نے، انہاں چکے نے بٹے۔ اے مارن لگے، اے کھولن لگے سی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، اوئے، اوئے۔ او بچت ہوئی گیا۔ بچی گئے بھائی، اور بچی گئے۔ اے اس گڈی نو گڈی مارن لگے۔ او بھائی کی مارے۔ ہلا بس، تساں تنگ نہ کرو، تساں جاؤ۔ تنگ نہ کرو، پتہ کیا؟ پاگل جا سرے لگی نا، سر پھٹی جاسی، پھر ٹانکے لوانے پیسے۔ ہاں جی، جی، دکان ہے اندر۔ اتھا کم خراب ہونا پیا۔ تو نکے نکے بچے تنگ کرنے انہاں کی۔ تے جناب، او غصہ جیڑا او چکی بٹے جو کچھ اگے اس نشنا پیا، دڑلے دڑلے سے پیا۔ السلام علیکم۔ حسین صاحب بچی گئے ہو؟ باہر پتھر چلنے پے سن۔ صدام صاحب پچھو ہاں۔ اے ڈنڈے تے پتھر تے سارا کچھ چلنا پیا سی۔ ڈنڈے سارا کچھ چلنا پیا۔ سائیں بچی گئے ہو؟ بچی گیا جی۔ چلو شکر ہے، شکر ہے۔ ہاں جی جناب، چیک کری سکنے ہو کہ اس ٹائم اساں کھلتے ہیں جی چکسواری بازار دی میکا دے اندر، اور تکی سکنے ہو کہ اس ٹائم چکسواری بازار ہے، اتھا اس ٹائم کتنا زیادہ جڑا نا رش پیا ہے، تساں چیک کری سکنے ہو۔ اور وہ بھائی نے چیک کری سکنے ہو کہ بنائی رہے ہیں جی چاٹ۔ اساں چکسواری بازار ہووے اور اتھے ٹریفک جام نہ ہووے جناب، کس طرح ہوئی سکنا ہووے؟ چیک کری سکنے ہو کتنی زیادہ ٹریفک جام ہے اتھے، ٹھیک ہے۔ اور اتھے جڑا نا اگر تکنے ہووے تے کوئی بھی جڑا نا ٹریفک پولیس نا کوئی بندہ کونی ہے اس ٹائم موجود۔ تو ویسے تو جناب دیہاڑی اتھے ہی ہونے، اج پتہ نہیں کدھر غائب ہوئے، چھٹی پر چکا کوئی چکر ہے، تو اس وجہ نال جڑا نا اتھے کونی ہے۔ تو باقی کیا تھوڑا کیا بنسی، ٹریفک ہوئی ہے۔ چیک کیتا، ٹرک نکلن لگیا ہوئے، تو الاؤڈ ہویا ہوئے۔ ویسے اس پر ماڑا خیال ہے اس نے پابندی ہے تقریباً 5، 6 جڑا ہونا نا، اس وجہ نال، 5، 6 بجے تک نہیں اچھی سکنا۔ تے لوڈر گڈیاں، ٹھیک ہے، تے ٹرک۔ اساں نے ملکا جڑے قانون ہیں نا، پتہ اساں کس طرح دے ہیں۔ تو باقی ہن تھوڑی جی ٹریفک او ایزی ہوئی ہے۔ باقی جلنے ہیں جی اپنی شاپ پر، میں جلدی تک ملاقات کرنا۔